ڈیرہ غازی خان والے انسٹیٹیوٹ اچ چس آ ڳئی ہے۔ اڄ میں جیڑھے ٻال کنے پچھے، جیڑھے جیڑھے آن لائن کم سکل سکھدے پئن، کہیں ٻال دا ہی گلہ کائنی۔ اور جیڑھے ٻال کنے میں جیڑھی شے پچھی، اوں فٹ جواب ݙتے، جیندی وجہ کنے میں اطمینان اچ آیا، میکوں تسلی تھی اور میرا ہاں ٹھر ڳئے۔ میرا دل آہدے میں اپݨے پوری I S A D G Khan دی ٹیم کوں نا پھلیں دا گلدستہ گھن کے سلام پیش کراں۔ مطلب اتنا قابل، اتنا محنتی کہ 100 ٻالیں چوں ہک ٻال تاں ایسا ہووے ہا کہ سر جی سمجھ نہیں آندی، سر جی اے با ایشو ہے۔ بہترین، مزہ آ ڳیا۔ ولا جیڑھے ہن ویب ڈیزائننگ والے، انہاں دے ذمے میں ٹاسک لائے۔ میں کہ کل تساں اسائنمنٹ کر کے آسو، میں چیک کریساں۔ شاپیفائی والے اوویں سارے بادشاہ ہن۔ ڈیجیٹل مارکیٹنگ آؤٹ کلاس ہن، تے میں سوچیا میں کل انہاں کوں اسائنمنٹ ݙیساں۔ تے بلاگنگ والا، جیڑھے لوگ ملتان ویندن، لاہور ویندن، بلاگنگ پوری سکھ کے آندن، ولا انہاں کوں پتہ کائنی ہوندا ڈومین کیویں گھنݨی ہے، ورڈ پریس انسٹال کیویں کرݨے، گوگل ایڈسینس کیویں اپروو کراوݨے۔ تے اتھاں میں آ کے حیران تھیاں، میری اتنا قابل ٹیم ہے، بلاگنگ ہی سکھیندے ٻیٹھے ہن، کنٹینٹ رائٹنگ سکھیندے ٻیٹھے ہن، ایس ای او سکھیندے ٻیٹھے ہن، ویب سائٹ ہی بݨویندے ہن، ولا اوندے اتے ایڈسینس وی اپروو کرا کے ݙیندن۔ بھئی اڳوں ہݨ تہاݙی محنت ہے، تساں کم کرو۔ تے جیڑھے شاپیفائی تے ایکسپرٹ تھی ویندن، انہیں کوں سٹور وی چلویندن، ایڈ وی چلویندن، فائیور وی کرویندن۔ تے جیڑھے ویب ڈیزائننگ والے ہن، انہیں کوں پوری دبئی ݙتی کھڑے ہن، پورا یو اے ای، پورا گلف کنٹری، کہ اتھوں ونڄو، کلائنٹ گھنو تے اپݨا کم کرو۔ او مطلب ڈیورنگ سٹڈی ایݙو سکھدے ہی پئن، ایݙو کلائنٹ ڈیلنگ ہی سکھی پئن۔ جیلے کمپلیٹ تھیسن، انہیں کوں فائیور سکھایا ویسے۔ ہیں وجہ کنے میکوں بڑی تسلی تھئی ہے، میں مطمئن تھیاں۔ ݙوجھا، اساں ہک ایسا سسٹم بݨائے سے ہݨ کہ ساݙے ڈیرہ غازی خان والے ٻال زیادہ تر ویندن دبئی، سعودی، جاب واسطے۔ تے انہیں دے واسطے سرٹیفکیٹ ہووے، ولا سرٹیفکیٹ ہی ایسی ہووے جیندی آن لائن ویریفیکیشن تھیوے۔ جی ہاں۔ ہݨ جیڑھے ڈیرہ غازی خان کنے سرٹیفکیٹ گھنسن یا ساݙے کنے کورس کریسن، انہیں کوں جیڑھا اساں سرٹیفکیٹ ݙیسوں، او آن لائن ویریفائی تھیسی۔ مطلب دبئی اپلائی کریندن، سعودیہ ویندن، کہیں کمپنی اچ اپلائی کریندن، انہاں دے سرٹیفکیٹ تے باقاعدہ رجسٹریشن نمبر ہوسی۔ او ویریفیکیشن والی ویب سائٹ تے ونڄ کے جوں ہی رجسٹریشن نمبر انٹر کریسن، اوندا پورا ریکارڈ آ ویسے کہ ایں ٻال نے اتنا عرصے اچ ہک سکل سکھے، ایں ایں سکل اچ اے قابل ہے، اے اے کنٹینٹ ایندے کورس the حصہ ہے۔ جیڑھے ڈیجیٹل مارکیٹنگ سکھدے پن یا ویب ڈیزائننگ سکھدے پن، انہیں دے وارے نیارے ہن۔ اے جوں ہی دبئی سعودی ویسن تے کہیں کمپنی اچ اپلائی کریسن، ساݙی سرٹیفکیٹ انہیں دے ایویں کمیں آسی جیویں وݙی ڈگری کمیں آندی ہے۔ ݙوجھا ہݨ تریجھا میں اتھاں آپشن سوچے میں، او وی ڈیرہ غازی خان کوں ݙیندے، کیونکہ ڈیرہ غازی خان وچ موسٹلی کیا کریندن؟ دبئی سعودی تے آفس ورک، اکاؤنٹنٹ، مطلب اے فائلاں کیویں مینج کرݨے ہن، ای میل کیویں مینج کرݨے ہن، آفس ورک کیویں کرݨے ہن، ایں سارے دا، جیکوں اساں عام زبان وچ سی سی اے وی آہدے ہیں، او وی ہݨ سٹارٹ کریندے ہیں، سپیشل انہیں لوکیں واسطے جنہیں دبئی سعودی ونڄݨے، او آسن اتھاں کورس کریسن، مطلب سرٹیفکیٹ گھنسن، او سرٹیفکیٹ ونڄ کے او دبئی سعودی ونڄ کے جمع کرویسن، نوکری گھنسن، اور او سرٹیفکیٹ ویلڈ ہوسی، کیونکہ رجسٹریشن ویلڈ ہوسی، ویریفیکیشن تھیندی پئی ہوسی، تو ہر شے ویلڈ ہوسی۔ اے تحفہ ہے ڈیرہ غازی خان والے واسطے۔ جنہیں دبئی سعودی ونڄݨے، انہیں واسطے کہ او I S A D G Khan آون تے اے ویریفائیڈ سرٹیفکیٹ گھنن۔ جیڑھے پہلے سٹوڈنٹ ہن، جیڑھے ساݙے کنے کر ڳئے، او وی دوبارہ اپݨا ڈیٹا ݙے کے اپݨی سرٹیفکیٹ گھن سڳدے ہن، اور ویلڈ ویریفائیڈ سرٹیفکیٹ۔ تے جیڑھے مارکا بچے ودن، انہیں کوں ولا میں ایہو مشورہ ݙیساں کہ اساں تتکا چاتی ودے ہیں تہاݙے واسطے، ہکلی رہسوں، جے تک تساں سدھے رستے تے نہ آسو۔ تے ڈیرہ غازی خان وچ جیڑھے لوگ ماسٹر کیتی کھڑن یا گریجویشن کیتی کھڑن یا جنہیں دی انگلش اچھی ہے، انہیں کوں میں ایہو مشورہ ݙیساں کہ یار، اتھوں دا جیڑھا ساݙا ٹاپ the course ہے نا، یا جیندے وچ اساں آہدے ہیں ساݙے ٻال ایویں ہیرا بݨے ٻیٹھے ہن، ہیرا موتی، او ہے بلاگنگ۔ کمال، مطلب میں ݙسا نہیں سڳدا، آؤٹ کلاس۔ میں سارے کنے زیادہ دلوں سیٹسفائی تھیاں بلاگنگ تے ݙیکھ کے کہ جیڑھے ٻال تے ہتھ رکھے میں نا، اوہو باکمال ہے۔ کیوں باکمال ہے؟ کیونکہ انہاں کوں باکمال طریقے نال کروایا ڳیا۔ ہک تاں اے خاص ڳالھ ہے کہ ساݙا ڈیرہ غازی خان انسٹیٹیوٹ میݙا پہلا انسٹیٹیوٹ ہے، مطلب میں I S A دی بنیاد ہی سوں رکھی۔ تے میں بڑا مطمئن ہاں، کوئی وی، چاہے کوٹ چھٹے دا ہے، جام پور دا ہے، راجن پور دا ہے، تونسے دا ہے، مظفر گڑھ دا ہے، کہیں وی ریجن دا ہے، او اگر I S A D G Khan آندے، ایویں سمجھو اوندے وارے نیارے ہن۔ او 20، 30 ہزار دی ڳالھ کائنی، کیریئر دی ڳالھ ہے۔ کیریئر بݨ ویسی، زندگی بݨ ویسی، ہنر آ ویسی۔ ولا جیڑھی سرٹیفکیٹ ملسی، او سرٹیفکیٹ اتنا تگڑی ہے جیویں تہاݙی ڈگری۔ ویریفائیڈ سرٹیفکیٹ کہ جیڑھے آفس وچ ݙیو، جیڑھی آرگنائزیشن کوں ݙیو، ساری ٹیم ٻیٹھی ہوں والے فی الفور ویریفائی کریسی۔ بلکہ ساکوں اپروچ کرݨ دی ضرورت ہی نہ پوسی، ہوں والے سرٹیفکیٹ ویریفائی تھی ویسی۔ میری کوشش ہوندی ہے بس کشا نہ کشا کیتی رہوں، وسیب واسطے بہتر کیتی رہوں۔ کل جتنا اچھا کیتا سے، اڄ اوندے کنے اچھا کروں۔ اڄ جیڑھا اچھا کریندے پئے ہیں، کل ݙیکھسوں ایندے وچ کوئی کمی کوتاہی ہے، اوکوں مزید اچھا کریسوں۔ اے ہے ساݙا ریکارڈ۔ او آکھے، نہ تھکنا ہے، نہ رکنا ہے، نہ جھکنا ہے، نہ ڈرنا ہے، بس لڳے رہنا ہے۔ ہیں شے دا ناں تے زندگی ہے۔ اساں لڳے پئے ہیں اپݨے رستے تے، اپݨے بنے تے، تے اپݨی محنت تے۔ تساں ویسے ݙسو چا کہ ڈیرہ غازی خان وچ ہݨ ساݙی بلاگنگ ٹاپ تے ہے، شاپیفائی ٹاپ تے ہے، شاپیفائی ہے سارا کجھ، store design, e commerce, drop shipping, سارا کجھ۔ ویب ڈیزائننگ ٹاپ تے ہے، ڈیجیٹل مارکیٹنگ ٹاپ تے، اکاؤنٹنٹی ہݨ ٹاپ تے آ ویسی۔ ٻیا کیڑھا کورس ایڈ کروں جیڑھا تہاکوں انٹرسٹ زیادہ ہووے؟ تھی سڳدے اساں بھلے پیوں، تہاکوں انٹرسٹ زیادہ ہووے تاں اوندی ول اساں قابل ٹیم ڳول کے اوکوں سٹارٹ کریسوں۔ اے تساں میکوں ݙسو، تساں میکوں ݙسو تے میں انشاءاللہ سٹارٹ کروینداں۔ باقی اکاؤنٹنٹ واسطے، شاپیفائی واسطے، ڈیجیٹل مارکیٹنگ واسطے، بلاگنگ واسطے، I S A Dera Ghazi Khan, بس ہیں سیٹ تے قاضی صاحب ٻیٹھے تے۔ تساں جوں ہی آسو، تہاکوں ست بسم اللہ پڑھسن، اٹھ بسم اللہ تساں پڑھݨے، تے ولا اپݨا سٹارٹ کرݨے۔ میری دعا ہے اللہ پاک سارے کوں کامیابی ݙیوے۔ اچھا، ݙوجھی مین ڳالھ، ساݙی ڈیرہ غازی خان والی برانچ وچ فیمیل سٹاف ہے۔ جی، فیمیل سٹاف دا فائدہ اے ہے کہ جیڑھیاں ساݙیاں دھیریں بھیݨیاں ہن یا فیمیل ہن، ایجوکیٹڈ کمیونٹی ہے، او آہدن تھوڑا جیہاں کمفرٹ نہیں فیل کریندیاں، بھئی لڑکی نال لڑکی ڳالھ کرے، فیمیل سٹاف فیمیل نال ڳالھ کرے تو ذرا اچھا ماحول ہے۔ تے ایندے واسطے اے ساݙا الحمدللہ اچھا سٹیپ ہے کہ ساݙے ڈیرہ غازی خان والے انسٹیٹیوٹ وچ فیمیل سٹاف ہے، فیمیل کیتے۔ ایندی وجہ کنے کہیں وی ٻالڑی کوں یا دھی بھیݨ کوں آوݨ واسطے ذرا ہچکچاوݨا نہیں چاہیدا۔ سیکیورٹی سسٹم ہے، کیمرے شیمرے لڳے کھڑے ہن۔ ہݨ اے میرے اڳوں لاتھی ہے، میں ݙکھینا، اتھاں سارے کیمرے، ہر شے ریکارڈ، اتھاں قاضی صاحب ݙیہدے ٻیٹھے ہوندے ہن کہ کیا تھیندا پیا۔ تے کہیں حوالے نال ٹینشن نہیں گھننی۔ ولا اے اڳوں ڈیلنگ واسطے فیمیل سٹاف ہے، ہر سکل دی، ہر ایون ایڈمن سٹاف وچ فیمیل سٹاف ہے، ایڈمن وچ، تے ٹرینر وچ فیمیل سٹاف ہے، تاکہ تہاکوں تکلیف نہ تھئے۔ یار، میݙے واسطے تے ایہو، جتنا اچھا میکوں لڳدے، جتنا میکوں اچھے خیالات آندن تے جتھاں میکوں اچھے آئیڈیا آندن، او میں کرینداں تہاݙے واسطے۔ ہݨ تہاکوں جیڑھے اچھے آئیڈیا آندن، تساں تے میݙی تربیت کیتی کرو۔ سارا سمجھاوݨ میݙا حق تے نہیں، تہاݙے تے ہے نا۔ تساں میکوں ݙسو کیڑھی شے مزید امپروو کرݨ دی ضرورت ہے، میں کریساں۔ میکوں تہاݙا طنز اچھا لڳدے۔ ہاں، حسد ہووے تاں اوکوں تاں میں سدھا بلاک کرینداں۔ صحیح معنی تساں میݙی غلطی کڈھو تاں میں اوکوں لازمی امپروو کریساں، بہتر کریساں۔ اور اے کامیابی دی نشانی ہے۔ تے کوئی ٻئی شے ایندے شامل کرݨی ہے، او وی ݙس ݙیو۔ باقی تساں آؤ یا اپݨی فیملی ممبر کوں بھیڄو، موسٹ welcome. اڄ نہ تے کل اے سکل تہاݙے کمیں آسی۔ جیویں پہلے موبائل کوں ویلیو نہ ݙیندے ہاسے، ہݨ موبائل دے بغیر گزارا کائنی۔ اڳوں مزدوری جو کریسو نا، ایں ڈبے دے علاوہ تہاݙا کوئی گزارا کائنی۔ اے ڈبہ تہاݙا ایویں سمجھو جہیز بݨ ویسی، جہیز دا حصہ، تہاݙی زندگی دا حصہ، لائف the حصہ، سارا کم تساں ہیندے تے کرݨا۔ تے میری ویڈیو کوں شیئر لازمی کیتا کرو، ری پوسٹ ہی کر ݙتا کرو، کمنٹ ہی کر ݙتا کرو، ہر شے کر ݙتی کرو، جیڑھی میں تہاݙا دل ٹھردے نا، اوویں کر ݙتی کرو۔ وسدے رہو۔